من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له ولا نظير له ولا وزير له وحده لا شريك له ولا مشير له ولا مثل له وحده لا شريك له لا أول له ولا آخر له وأشهد أن سيدنا وسندنا ونبينا وإمامنا وحبيبنا وحبيب ربنا وطبيب أمراض قلوبنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأيوب إذ نادى فاستجبنا له فكشفنا ما به من ضر وآتيناه أهله ومثلهم معهم رحمة من عندنا وذكرى للعابدين وقال تعالى في مقام آخر وزكريا إنهم كانوا يسارعون في الخيرات ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين وقال تعالى في مقام آخر هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك طيبة إنك سميع الدعاء وقال النبي صلى الله تعالى عليه وسلم لعن الله اليهود والنصارى اتخذوا قبور أنبيائهم مساجدا وقال النبي صلى الله تعالى عليه وسلم اللهم لا تجعل قبري وثنا يعبد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين عزت مند مسلمانوں حاضرین یا بار اور ان کو دا اللہ تعالیٰ فرمون کے مسلمانان باندھی خصوصی انعام اور رحمتوں نے کڑی دی نعمت دا اللہ جل جلالہ دا ٹور نلو نعمت توحید دے چھ اللہ رب العزت ممکن پر دا توحید کلمہ او الفاظ او باغی باندی دا عمل کولو لار منتخولی دا تیرہ جمعہ کی سلشیر کرت مختصر طور باندی شو چیرہ اللہ رب العزت دا
دنیا پزمک باندی دا ٹولون بدترین عمل شرک دے چھے دا اللہ سا رسوک ہی صدار جو رہی دا اللہ تعالیٰ لوئی لوئی قدرتوں نے دی لوئی لوئی قدرتوں نے دا اللہ دی آو آر کارون چھے اللہ کے بغیر دا اسباب ہو دا اللہ ذات اسباب تا محتاج نہ دے دا دنیا اسباب تا کہ محتاج دین والا انسانان دی خواہ انبیاء دی او کہ اولیاء دی بادشاہان دی او کہ غریبانان دی ماتار دی او کہ غریبانان دی خودی دا دنیا ہر قسم سبب تا محتاج دی یو ذات دا اللہ دے چیارہ ہر قسم اسباب مصفا دے یو قسم سبب تلا ضرورت او احتیاج نشتے اللہ رب العزت وخبر فرمائے چکل زلکار ارادہ وکم دیو سیز ارادہ وکم خالص آگے تک کن دا فزویم چشاب موجود شا نفیقون بیا بکیتیم نہ اوڑی بس آگا پورشوی آکار بیا سر ترسید دے اللہ رب العزت لکسنگ چپی وقتا بے موسما میوے ورکے خلقنا بغیر دا سبب نازک دا میوے دا پارا سبب دا غی موسم را کل دی نو لکسنگ چپ بغیر دا موسما میوے ورکے نو دغشان بے موسما خلقنا اولاد ورکے قرآن کریم دا مریم علیہ السلام واقعہ ذکر کری دا مریم علیہ السلام زکریا علیہ السلام پا پرورش کیو علیہ کفالت کو زکریا علیہ السلام بنا رہی خواہ دو راتو میوزر چورا رہی داری خواہ تے میوی ولی دے ناشنا ناشنا اگا وقت دار میو نو زکریا علیہ السلام تی تبوز کے قال یا مریم انا لکی حالا در امیو کم غسم نشتے لاتا تر کم طرف راگ لے نو آغاون مسلمان و داغیر پزڑکی را اللہ یووالے پرو تو آغا دا انوی چی ما دا پلانکی بابا پنوم سوال کڑے و اللہ را کو ما دا اپن مشر پنوم سوال کڑے و اللہ را کڑی آغا داری کوئی ہوا من عند اللہ دا اللہ دا طرف زمان من مستیادا و اللہ را کڑی چونکہ زکریا علیہ السلام تو وقت کے بڑھاؤں بعض علماء لکھے لئے 120 کال عمر ہیں دادا بی بی اغاون دا اولاد تراؤڑو دا پیدائش لائق نوا ہو جی دا مریم پلاس کی بے موسم میوی ولی دی چھے اللہ رب العزت دم ردوی ذات دے چونکہ دا محکنہوں دا زکریا علیہ السلام زڑے کی دا مسئلہ پرتوا خدا غٹیم کی عین مشاہدہ وقتا چھے مریم علیہ السلام دا اللہ دمر بے موسم و میوے ورکڑ دی نظماؤں دا بچوں موسم تیر شوئے دے دا اولاد دا پیدائش وقت زمان اترے دے ہو آٹین کی زکریا علیہ السلام اللہ نسوال کے او قرآن دا آغا دعا دا اللہ پنیز باندے رہو رہو نزک اقبل قرآن کے ذکر کردی دا چھتا سوال کے نو دا مخلوق نصفا سوال ہو کیا دا اللہ نے یوں پڑا اللہ بدل در کی زکریا علیہ السلام دعا کی ہنالی کا دعا زکریا رب وی کراچ زکریا علیہ السلام دا مریم سرا بے موسما میں بے ونی لی چھ موسمی نشتے میں بے پرتی لی اللہ تی سوالوں کو اخبر آجزی وقڑا زکریا رب قرآن ذکر کئی زکریا علیہ السلام دیر پاتب باندی سوال کے اللہ تاثر مریم کی وئی اِنَّا دَا رَبَّهُ نِدَاءً خَفِيًّا اے مسلمانہ ہر وقزان تیاد کا چی زکریا علیہ السلام نہ سنو اچھل بڑا او پر رب تا آواز کے عجز کے خوڑیر پیر اوڑیر پپٹا دیر باجز باندی دا اللہ نسوال کے سرد علی جز کریا علیہ السلام لوئی پیغمبر دے دلوئی رب پا دربار کے ورار دے پر دوئی لازو نہیں پر دوئی رب تا اوچھت کڑی دے دا نوئی چیز دار
پیغمبر ما زما درجه لو یلا شاب ما د بچرا کنا ابن ادا ربه ندا خفیا زکریا علیہ السلام دعا شروع کر اخبل کمزوری اللہ تم مخامخ کے اول کے چونکہ دعا دعا ادب دانے چی اللہ تخبلا کمزوری مخیتا کے اللہ توید مستی سوال ترنا نکوما قال ربی ربی انی وانا العصم منی واشتعل الرأس شیبا ولم اکن بدعائک ربی شقیا اللہ کمزور شوی اما اڑو کی میں زاڑ شوی دسر اختم اسپن شوی ہر سا پڑا کمزوری پما کے موجود دا دسر نا دخو پورے کمزور اما دا طاقت زر ہم راپ کے نشتے لم اکن بدعائک رب شقیا استاد دعا نا محروم نیما استاد در نا محروم نیما دیر کمزور اما و بیا ہم امید مشتے چی تب زما سوال قبول کے تب زما سوال قبول کے گورا زکریا علیہ السلام دوئی پیغمبر دے یو بندہ زکریا علیہ السلام نا مخیر دے رولوی پیغمبران تے شیرے زکریا علیہ السلام دا نکے چی دبن پیغمبر قبر دلارشی او داوئے چی زد درا کلے ما دے بھئی تا داوئے متزما سوال قبول کا زکریا علیہ السلام پدا رومو پیغمبر دے نور پیغمبر آروم پاتی شویلی او دا کن مخ کے تیر شویلی آغا اللہ تا نمخی تکی چی دلی دا مخ زمارا کاروکی اللہ توینا سنگ چیتا مریم لا بے موسما میوے ورکڑی دے نزاون ستانے و سوال کو ما سرد دے چی وقت میں تیر دے اخفلا جیزی سر سر قرآن تا دعا ذکر کے اللہ نسوال کے رب حبلی من لدن کا ذریتا طیبا رب حبلی ایسا مربا ما ترہی بکی رب حبلی ہیبت کے ذکر کے ہیبتی توی چتا چانے اسی سور کے بغیر دڑی وزا چانے اسی ور کی سپیسی تیوانک لے خدمت تیوانک لے نو زکریا علیہ السلام دے ٹکی کہ اللہ تا بیا پر عجز مخی تکی اللہ زمان طرف ایس نشتے جتا ندر کما زکا من طول مخلوق تا تا محتاج ہو تا ہچا تا محتاج نہیں رب حب لی ما نرا کے زمان پا قسم غاڑا او کا غاڑے میں زمان سرشتے ہم او نا تا ما تا محتاج ہے چیز لیتا ندر کما دس ٹکی ہوئی حب لی ما دے دا سی راکا چی زمان پکیڑو سلاڑو نشی رب حب لی من لدنک ذریتا طیبا اولاد واڑی تنو بندی اولادم نہ واڑی خواب شرائط پکی کدی چی مال اولاد پکار دے خدا سی لخروز راور بندی ندے پکار زمو خلق دعا کے اللہ اولاد راکے سنگے بس اس طرح در نگری غاڑا پیڑا کے انہوں کے خلی اور کے حد کا بلائی صرف زوے راکے اور در راکے اولاد راکے زکریا علیہ السلام ہوئے زوے غاڑا دسر در نواڑا رب حبلی من لدنک ذریتا طیبا دخبن طرف نمارا اولاد راکے ساسی اولاد چے بالکل صفائی بدنی ہم صفائی عملی ہم صفائی عقیدی ہم صفائی تاس اس ویرا کہ اللہ جی تم تے خوش آلے زم تے خوش آلے اما بلدکے وی ذریتا عام علماء کرام فرمائے ذریا داٹکے دا مفرد او دا جمی دوان دا پار دا جی نوٹکے دا جمی ہوئی مانت مفرد اختی اشارت دی خبری تا اللہ یو زویرا لراکا خوچ زوی یوی اوکار در دیرو کولیشی ذریتا طیبا دینی سالی سلام ہون دی زویرا لراکا زما پشان دی زویرا لراکا در نوح علیہ السلام پشان صفا زویرا لراکا
او دا نوح علیہ السلام تسبیح پشان دے گندس ویرا لمرا کوا چی نوح علیہ السلام مرتوے ایزویا یا بنیر کم معانا ایزویا زمان سر کشتے کوا خیجا اغوینا تاثر مخیجما اپور غرطب وخیجم دا اللہ نب اخلاص شما او دا اللہ دا عذاب نب بد شما مذکر علیہ السلام ویلی ربا زوی تمی حاجت دے اولاد تمی حاجت دے خدا سے زویرا لرا کے چی عقیدہ ہم صفائی عمل ہم صفائی نتا ہم چی زوی وارے تاکہ دیکھ تا تلو عبرت دے اے مسلمانا کلا چیتا اللہ نا اولاد وارے نچا درگات لوتا ضرورت نشتے دچا مزار کولا ضرورت نشتے دچا تعویز کولتا ضرورت نشتے خلق وی زما اولاد نکی نو مشران ورطوی وی بلنگی بابا تلان شا ارت لگوگر زر اوگر زا تواب بو کی اللہ با اولاد در کی اللہ با اولاد در کی یا بلنگی مولا تلان شا تعویز بدل اوڑی کی نو تب راشے بغاڑ با آواشے نستاب بچی پیدا شی ایستان تپوس کو دے چل کے بسے شر بچی ور بسے او گورا دے چل کا کم در گالت دے دا چاہے نش شر او پنزے شو دے سب جور کڑی آغا رفتا لہم بچی در کولے شی چی چل کے لے شر بچی ور کڑی دے تا لہم یو بچے در کولے شی بغیر در گا در لونا آغا چل گرا تو آیا چاہے بسے لسو پنزل لس بچی شا تروانی آغی لکم مڑا تاویز کڑے رے معلومی گدا چی اللہ بغیر دا تاویز ورکون ہوا نا دے بغیر دا تاویز تارا اولاد در کولے شی تا پھل اللہ ملے پی جنگ رے مزکتا اللہ دا سکڑ وٹ چلے او شیطان استا ود علیہم الشیطانو فانساہم ذکر اللہ شیطان استا پھنگ باندی خطرے رے استا نے اللہ ہر کڑے رے بل طرف تا کہ مصبی تلگر مصبی پس یوم دیر بچی روانی دلیر اخبر آخید معلوم آگا اخبر آخید رو گورا لاسبی کم در گالت لیوا دیس پی در کم بابا پنم باندی سوال کڑے رے دیس پی در کم ملا تاویز کڑے رے دیس پی چاہتا آواز کڑے رے چی آگا وڑا بچی ورکڑی رے نو آگا سبی چی آگا عبادت تا اللہ نکی آگا سبی چی آگا منزون ہم نکی توحید نہ پوئے گی آگے نہیں ورکے نو تو خو مسلمانے تو خو اللہ تڑے نزدے تو خو اللہ سرستاڑے رنو یا رابی تدا تار بے ہونی نظر کے مقصد دارے افسوس دارے جس تاد شیطان عقیدہ من دے دا شیطان در تخبر خبر اکڑے دا اور شیطان کو راضی و مختلف جانو کے راضی اور چونکہ شیطان اللہ تقسم پڑھ دے ہو اللہ تیوی ویچی زدی دا جنت نکس کڑما دا اللہ اصلا پسات میں لقسمی یو پردب اصلا عبادت تفریر دب کلا با یو طرف باندی رازم کلا با بر طرف او کلا مخ او خی او شاہ او گس او ہر طرف تب رازم او دنو کمراہ کو نو کلا بتا تا دا مدا پشکل رازی چتا تا بدا عقیدہ ستا را خی ستا عقیدہ بگر وڑائی چتا تا چل کی راش اتا تا تعویز ولی کما او غاڑ کی تعویز در دواز ہونا او تعویز کی اکثر نمونا دا اللہ ولی کلیشی نمونا دا پیغمبر ولی کلیشی دا عقیدہ دا خبرہ دا علماء احناف دا دا پا اتفاق دا علماء سرا چی تعویز ضرورت را گئے نو دا مخلوق نم پا بکنے لکلے کی دا اللہ نمونا او دا اللہ کتاب پا لکی نو تعویز کی تا نخلی خلی نمونہ ولی کی بیا آغل تا دا خیال نس آتے کل دا مچاس و پسیبان دے عویزانی او کل دا نامن اخیتا عویزانی او کل یہ سے زورت او کل بل جنو دا خود اللہ دنو تا قدر ہونکو نزر کہ اللہ کی لگ کری دا وما قدر اللہ حق قدری دے خلقو زما قدر ندے کرے سمچی زما قدر لائکو زما حق چی سمجھو دے خلقو ندے منلے مسلمان اکبر اللہ بھی جنا اللہ سورہ فاتحہ کی تا توحید الحمدللہ رب العالمین ڈٹو نے صفتوں آ صفتوں تیرا خدائے سر لائق دی اگے
چیور کول والا صفت اللہ دے ہر زینا دا ہر چا آواز اور دل والا اللہ دے دا صفت اللہ دے دا مخلوق نمور کواگین مشرک تشے اللہ پٹو دو غیب باندھ کو آنے عالم غیب اللہ دے مخلوق عالم غیب ممنا گینی مشرک تشے کافر دا دنیا نبا تیر شے منفر نبا دی خراب شے عبادت نبا دی خراب شے نبی علیہ السلام مغز وفات کے دعا کے عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فرمائے منفسی وقت کے تشو چھتا پہ عمبر سے فرمائے نبی علیہ السلام دعا کا ولا خیری کا ولی یہود و نسوارا ہوتا لگی آؤ وَلَعَنَ اللَّهُ الْيَهُودَ وَالْنَسْوَارَ لَعَنَ اللَّهُ الْيَهُودَ وَالْنَسْوَارَ اللہ نے لعنت ولی کی پہ یہودیانو پہ نسوارا ہوتا دے ایمان دادا اللہ نے یہود و نسوارا تباہ و برباد کے اللہ نے زلیل کے اللہ نے رسوا کے اللہ نے پیغمبر عذاب نو پہرون نازل کے سو جنا وی اتخذو قبور انبیاء اہم مساجدا دی دخبلو پیغمبرانو دا قبرونو نا جماعتو نا جوڑ کرے دے نو یہود و نسوارا ہو دا پیغمبر دا قبرنا جماعت جوڑ کرے ہو اوستاد دا پختانو یا پنجابیانو دا پیرانو دا قبرونو نا جماعتو نا جوڑ کرے دے نو چھے پیغمبر دا پیغمبر پا قبر بار غصہ دے او اگر تا خیرے کے چھے اللہ دی یہود و نسوارا تباہ کی چھے دی دا پیغمبرانو دا قبرون نا سجی جماعتو نا جوڑ کرے دے نو کستان خبر وے تا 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 بھئی آ خیرے کرے وے چھے آبا تا چاپا خلوم نرازا ولی عام دا خلق و عدد تارے استاز بھئی پیر بھئی یوشے بھئی اگر وفاد چھے دا اپا سر باندے یو دوئی جماعت بجوڑ کی مزار بجوڑ کی منارہ بجوڑ کی دا دا علماء دیوبن دا علماء احناف تا اتفاق باندے راکار ناروائے چھتا پا جماعت باندے دا سیمٹی قبر جوڑ کی دا خبر ناروائے پا قبر مزار جوڑ کی بیا دا دا عبادت شروع چھے دا غیر تواف کے خلقو دا خود بین کل اغسر دے اور آتا چکم توحید منی دا اللہ پزاد میں لقسمی دا ابو جہل منو دا مکی کون مشرکان منو جی اللہ خالق دے اللہ رازق دے اللہ مالک دے اور اللہ زمان پیدا کے ان کے لے دا ابو جہل منو خبر بدی کی نوا خبر دا سے کی جھوڑے دا پیغمبر تو یہ پیغمبرہ تخبر بیان گوا چیتا سوئے نوایا وہ زمان خدایانو کسی سموایا تب ادانوے چیزا پلانکے درگا سنشی کولے تب ادانوے چیزا پلانکے مزار سنشی کولے تب ادانوے چیزا پلانکے مڑے سنشی کولے تب ادانوے چیزا پلانکے مولا سنشی کولے تک پر توحید بیان ہوا اور چونکہ زمان کے لیمہ چی منگوائیو اولا نے خبر ادارا لا الہ الا اللہ اول بعد پیٹو فیرانو دٹھلو درگاہنو دٹھلو بابا گانو خلاف کے لا الہ الا اللہ عبدالقادر جیلانی تجائز کولے نشے لا الہ الا اللہ ستا پھر بابا دسکر دوارا مجھے لا الہ الا اللہ ستا رسے گلے پھر بابا سکر پھر آبے سکر دوارا مجھے لا الہ الا اللہ ستا رسے تو سیدو بابا سکر دوارا مجھے لا الہ الا اللہ دٹھل مزارو موالا دخبرو پیسر سے موالا لئے لا الہ الا اللہ دٹھول بابا گان دٹھول پیران مبارکان پلو باندے نیک خلقو دیر دندار خلقو مشرک پی تشوی مشرک پی تشوی کافر پی تشوی عبادت تا شروع کو دخ بابا گان نتا رستر کی جوڑا ونیشی نتا بچی درکے ونیشی نستا ہوتو نجوڑا ونیشی نستاکور کی طاقت اچھولے شے نستاکور کی برکتن راوستے شے نستاکوانو کی برکتن اچھولے شے دغا باباگان دغا پیران دغا مزارون والا دا پخپل غم کی مبتلا دے یا نعمتن دی او یاد اللہ سرد حساب پتم ابان دناز دے چی اللہ بازمون سرسکے نو چی آغازان سرسل شکولے طالب صدر کے قرآن کی اللہ فرمائے ستانک غد واخ لما پوز واخ لما سترگی واخ لما پی واخ
واخلما لاسونا واخلما ادا ټول نعمتونه ستا نه واخلما من اله غیر الله سوک دې نر بهادر چې تا نه درکې زه چې در نه واخلم بل څه سوک درکې نو دا هر څه کولو والا الله دې بچو ور کولو والا الله دې دا مړی دا نسان نه سکولی شي نه تا نه سکولی شي که ته سوچ وکې ہر بابا تلاڑ جی او داغن ام چاپی رہ چی کم ام پنجر چاپی رہ نستا دکان تب ایوز رند لگی دلی او داغا گی پنجری تب اندری سلو جنگی لگی دلی داولی دی کلوی سبق دے چی داغ بابا دا خون پیسو سی موار ندی داغ بابا چی پیسی ورد پرتی دی اغن شکابو کولی نتالا بسلر کی پنجاب کے پنجی لوی ورد درگاون ورد پنکی لگی دلی دیتا بورا وی ولی وی دا مچان راسی پده بانده ول کئی نو چی او بابا دا زان نمچ نشی شده لی تالو بسلو خو مشرک مشرک کمک علی عقل کار نکئی اللہ نبی علیہ السلام اخیرہ کی چکل وفات کے دو بیائی دعا اکڑا وی اللہم لا تجعل قبر اللہم لا تجعل قبر وسنی عبد اللہ زمان قبرنا اللہ زمان قبرنا درگاہ میں جھوڑا چل دی عبادت روشی سمچی ماں پا دنیا کے سمچی سے جھوڑتے ہو ماں مشرکان ختم کرے لے ماں توحید ثابت کرے لے ماں توحید تا پارا زان قربان کرے لے ماں توحید تا پارا اخفر بچے قربان کرے لے ماں توحید تا پارا اخفر علاقہ مکہ میں بریخو لے مدینے تا مہجرت کرے لے ماں اخفر آخونا قربان کرے لے ماں اخفر وقت قربان کرے لے پا جھوندانا نو دا مرگ نہ بات جھوندہ وے ماں چی دنیا کی دیئے اور عبادت ستا کی گئے اے زمان دا قبر دے ہوں میں عبادت نہیں کی گئی اللہ نبی علیہ السلام توہیت اعلان ہو کیا قل ان صلاتی ونسکی ومحیایا ومماتی للہ رب العالمین اے پیغمبرہ ان صلاتی تفلی اقبل اخلاد خلق تو آیا چی زمان عبادت مکوئے تب دن عبادت دے اللہ علیہ کوئے ونسکی مال عبادت دے اللہ علیہ کوا نہ زبرا نہ حج و نہ جہاد نہ صدقہ نہ زکات کم منچی عبادت دے اغد اللہ و محی آیا جونچی تیرے دا اللہ پا قانون جونچی تیرے دا اللہ دا حکم موافق و مماتی چی مرشے نمکم للہ رب العالمین یو دا اللہ دا پارا دیتا عقید ہوئی دامینا چی مزڑ کی دن نوئی چیزا بچوڑا کھوڑو والا اللہ دے او بیارو رو چی معمولی سب تراشی نو کہلے دا پیر بابا پا مزار کی پروت کہلے دا سیدو بابا پا مزار کی پروت ایو ناشنا خبر اتبال ہو کم دا شیطان کار دے دا چننی پیریان چی دیکی سا شیطان آنی زمون مشران ہوئی دا شیطان راشی ستا پا یوزے باندی کو تکیری چونکہ شیطان دے انسان پا بدن کی چکی کتا بدن سا مدے براشی ستا پہ یوزے با گو تکیلی زور بکی بھی یا پیتا نرا ہوکے جی یا پیتر راشی دبر طرف بتا کر آتا ہوشی بتا خدا نرا ختمی دا زڑکی بوس بسو آچے دردی دانے خطورے میں دبا رما تے بابا معلوم دے ندر تبا وقت اپنا کی بابا نا چلار شی داغا نا سوال وکی دانا با دیکھو شی نتبا وقت بل دردی کاما خوابس کردی نتبا روان شی چکل درگاہ و بابا تلار شی ندا شیطان حرامی اب قضی ایک استان ہو شی گوتا چھوٹے کی نتظار سروے چیارا دے بابا کی کمالو اگوڑا چلالم کو خوش ہو کر زمین دا پنسپیر شیخ رحم اللہ تعالیٰ بارے کی ادا خبر کم دس ہو اگا ویزب پنجاب کیوں سبقوں نے ملی یو گجرو حرامی خوابی دلو یا سیدہ یو لسمی پنن باندی وکولا دا زوان پنن وی ما ورته وی چې دا کار ناروالی مه کولا شي وی ما ته وی چې زه به دا نه کوم خو که زما میخې مړې کېدي ذمهوار به تئ وی ما وی چې بالکل ته ذمهوار یم ته به لاړ شه چې کله کال تېر شو یولسمه راغله مدرسې ته روان وم کتابونه راسره وو دا سړی په ما پسې رامنډه کړه ما ته وی چې راشه طالبا تا ما ته وی چې میخه به نه ورکې میخې ټولې پرتی دي مړې کېږي وی ما رامنډه کړه مدرسے میں پری اور ما جستا غم ہوتا چراغ میں خوشتوں نہ غزولی پراتی دی
ویدہ تمہاری چوباتے راوڑا ماں تیم باتی سکے ماں اسلامی خبرو وی ماں تیوے چی چڑھا دل راوڑم ادا لکھا ادا خدا ادا لگا لگا مرداری گے ماں چنا باتے راوڑو سپلے نیو رستا میخ لمی راوڑا چڑھا لا حول ولا قوة الا باللہ لا حول ولا قوة الا باللہ یاویا ومیخ وماسی دو ماں بہت روڑا اور دم رپی بے کول اگر سڑے گواو چمخ کی بدی دم رپی نکو ویما تاوی چدا سو ویما رچنا شیطانو مات پلا حول ولا قوة الا باللہ ستان نلکو نو دا تانا شیطان رازی ستان از بیا خرابی خورتا دا زکریا علیہ السلام پشان پلا عقیدہ مضبوطا گا چی 120 کالو کے دا اللہ نا اگر دا چے ہوتو نو تالی بزوانین در کے ولیشی چلا پتا بابا گانو در گاونو بسی روائی ازان مزلی لکوا تالا اللہ عزت در کڑے لے اللہ شرافت در کڑے لے دلی شیطان دا سود ملے نو چی عقیدہ دی سموا تمامی ہی عمال دی قبلی ہی عقیدہ دی خراب ہوا ستائی سم نقبلی اللہ یا مجھو تفیق چاسمان